توجہ کائنی حضرت۔ یا علی۔ میں سمندر کوں کوزے اچ بند پیا کراں، پہاڑ تلے کھڑ کے کھڑا پڑھدا۔ وزن تلے میں کھڑاں، ہوشیار تھی کے ٻہہ، ہتھ چھوڑ ٻہسیں تاں میݙا حوصلہ ودھ ویسی۔ اے ہوشیار۔ یا علی۔ ہک بے نیاز نے ہک بے نیاز دو خط لکھا، ہک لا شریک نے ہک لا شریک دو خط لکھا، ہک بے مثال نے ہک بے مثال دو خط لکھا، ہک یکتا نے ہک یکتا دو خط لکھا۔ کتنا سوہݨا پیغام ہے، آہدے زحمت کر میݙو آ، میں تیکوں اپݨی نشانی ݙکھاواں۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ، الحمدللہ رب العالمین۔ شکر ہے جو تہاکوں، یا علی۔ ایویں چند منٹ زحمت کرائے، میݙو توجہ نال لکھائے، میݙو آ، میں تیکوں اپݨی نشانی ݙکھاواں۔ میݙے انہیں لفظیں تے توجہ کرائے کہ میں تیکوں اپݨی نشانی ݙکھاواں۔ اور اوں خط دے لفظ وی بڑے سوہݨے ہن۔ بسم اللہ الرحمن الرحیم، سبحان الذی اسریٰ بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصیٰ، کہ پاک ہے او ذات جیں سیر کرائی اپݨے عبد کوں ویلے رات۔ یا علی۔ کتھوں کرائی؟ مسجد الحرام توں گھن کے مسجد اقصیٰ تک۔ اور مسجد اقصیٰ دی وی تعریف کیتی اس، الذی، کہ او کیڑھی مسجد؟ مسجد اقصیٰ التی، او اقصیٰ والی مسجد کیڑھی مسجد ہے؟ بارکنا حولہ، جیندا میں برکت والا حول بݨائے۔ اور اڳوں سݙݨ دا مقصد پیا فرمیندے، آہدے لنریہ من آیاتنا، توں میݙو آ، میں تیکوں اپݨی نشانی دی زیارت کرواواں۔ یا علی۔ الحمدللہ رب العالمین۔ توجہ فرماؤ۔ ایویں محبت نال چند منٹ ٻیا زحمت کریسو۔ نوکر نال بھیجس۔ مضمون رٹے ہوئے پڑھݨا اور ہوندے، مضمون بھن تروڑ کر کے پڑھݨا اور ہوندے۔ میں تہاکوں ایویں سمندر چوں موتی چݨ چݨ کے، ڳالھیں تروڑ کے کھڑا سݨاں۔ توجہ فرمائے نیاز حسین، نوکر بھیجس، آہدے تاج شاہی لہا، عجز دا لباس پا، ونڄ میݙے مہمان کوں عزت نال گھن کے آ۔ سواری وی آپ بݨائی اس۔ سفر شروع تھئے، آسمان مک ڳئن، سفر ٹردا پئے۔ قرآن آہدے ہک مقام ہے جیکوں آہدن سدرۃ المنتہیٰ۔ او مقام سدرہ تے آ کے سواری رک ڳئی ہے، نوکر وی رک ڳئے۔ اڳوں لا مکان دی منزل ہے، مہمان چند قدم چا کے رک کے پچھوں نوکر کوں آہدے، ہݨ تئیں نال ہیں، ہݨ کھڑ کیوں ڳئے؟ او آہدے، میݙی حد مک ڳئی۔ یا علی۔ توجہ، میرے والے سر چا کے ڳالھ سݨائے۔ میݙی حد مک ڳئی، میں ہک قدم چاواں، میں گستاخ بݨدا، میری ساری محنت ختم۔ مہمان لا مکان اچ ودھا، پتہ نہیں کتنا سفر کیتا، کوئی نال ہووے ہا تاں ݙساوے ہا۔ بس ہک تنہا، ہک تنہا دو ٹر پیا۔ قرآن اڳوں ݙسیندے بھئی ہک جاہ تے، چلو میں ہک منٹ، میں اڄݨ سوکھا کراں جو کئی بندے میݙا چہرہ ݙیہدے ٻیٹھن حیرت نال، بے شک لائن آہدا کیا کرے۔ میں چلو انہاں کوں سوکھا کر کے سݨینداں بھئی میں معراج دی ڳالھ پڑھدا پیا۔ رسول اللہ نے جو واپس آ کے خود ݙسائے، میں اوہو مصطفیٰ دے لفظیں اچ تہاکوں سݨینداں۔ سئیں فرمیندن، جݙݨ میں اڳوں تے ڳیاں، ہک جاہ آئی ہے جتھوں ہک پردہ آ ڳئے۔ فرمیندن، پردے دے پروں ہئی میکوں سݙݨ آلا، اوروں ہم میں آپ۔ ہݨ اتھائیں سر چوائے نیاز حسین، جیکوں زمین تے ٻہݨ دی عادت ہے، اوندے نال میݙی ڳالھ نہیں۔ جیندی روح ذکر اچ حاضر ہے، اڄ میں اوکوں دعوت فکر پیا ݙینداں۔ سئیں فرمیندن، جݙاں اتھاں ڳیاں، اتھوں ہک آواز آئی، ادن منی۔